تہاݙا قرآن پڑھا، میݙا قرآن پڑھا، قیامت والے ݙینہہ ہکو صف وچ ہو ویسی۔ آدم میݙے پاک نبی تے درود پڑھ۔ ہک نکاح اے ہے، ہک ݙوجھا نکاح اے۔ حضور سائیں دی پھپھی دی دھی ہے حضرت زینب بنت جحش، زور نال آکھو رضی اللہ تعالیٰ عنہا۔ سورہ احزاب دے اندر قصہ آندے۔ حضرت زید نال حضور سائیں اپݨی پھپھی دی دھی دا نکاح کرایا۔ 1,40,000 صحابہ ہن۔ قرآن صرف ہک صحابی دا ناں ہے، او حضرت زید دا ناں ہے، باقی کہیں صحابی دا ناں قرآن وچ کوئی۔ ہک ہور ڳالھ وی ݙسی ونڄے، ایمان تازہ تھیسی۔ صحابی 1,40,000 ہے، لیکن قرآن وچ اللہ سئیں ہک کوں صحابی آکھے۔ سبحان اللہ نہیں رہیا دے۔ اللہ سئیں ہک کوں صحابی آکھے، 1,40,000 وچوں۔ باقی حدیث وچ سارے صحابی ہن، قرآن وچ ہک دا ذکر ہے۔ إذ يقول لصاحبه لا تحزن۔ ہائے ہائے۔ اے نہ میں آہدا پیا، نہ تساں آہدے پئے ہو، نہ ساݙے پیر صاحب آہدے پئے، اللہ آہدا پئے۔ إذ يقول لصاحبه، إذ يقول لصاحبه، جیں ویلے غار وچ میݙا نبی اپݨے سڄݨ تے ٻیلی کوں آہدا پیا ہا۔ اے قرآن ہی ہے، ہکو صحابی ہے، حضرت ابوبکر صدیق، جیکوں قرآن صحابی آہدے۔ ہک صحابی دا ناں ہے حضرت زید دا قرآن وچ، کہیں صحابی دا ناں کوئی۔ حضرت زینب نال رشتہ نہ چل سکا حضرت زید دا، طلاق تھی ڳئی۔ پھپھی دی دھی ہے پاک نبی دی۔ میݙے پاک نبی دیاں ݙو گھر والیاں ہن جنہاں دا ناں زینب ہے۔ ہک زینب بنت خزیمہ ہے، ہک زینب بنت جحش ہے۔ اے زینب بنت جحش سکی پھپھی دی دھی ہے۔ انہاں دا بھرا ہا حضرت عبداللہ ابن جحش، جنگ احد وچ حضرت حمزہ دے نال دفن ہے۔ حضرت مصعب بن عمیر، حضرت عبداللہ ابن جحش رضی اللہ تعالیٰ عنہ۔ طلاق تھی ڳئی حضرت زینب دی حضرت زید نال۔ حضور ہی پریشان ہن، سارے قریش پریشان ہن، خاندان دا کیا تھی ڳئے۔ عدت جو گزری ہے، مدت جو گزری ہے، تے اللہ سائیں حضور دا خود نکاح آسماناں تے ٻہہ کے حضرت زینب نال پڑھا ݙتا۔ اے قرآن وچ ہے۔ اے قرآن دی ڳالھ ہی ہے، 22ویں سپارے دے وچ۔ حضرت زینب فرمیندی ہے، میں گھر وچ آٹا گنیندی ٻیٹھی ہاں، اچانک حضور میݙے کمرے وچ تشریف گھن آئے۔ تے میں بھڄی ہاں بھئی چادر پاواں سر تے، پردہ کراں۔ میں چادر پا کے آئی ہاں تے میں عرض کیتی، یا رسول اللہ، زور نال آکھو صلی اللہ، آکھو چا، آکھو چا، اندروں پڑھ گھنو۔ یا رسول اللہ، تساں تاں دروازہ کھٹکھٹیندے ہو، پچھدے ہو، سلام کریندے ہو، اجازت ملے تے ول آندے ہو، اے ہی قرآن وچ ہے۔ کہیں دے گھر ونڄو، اجازت توں بغیر نہ ونڄو۔ دروازہ کھٹکھٹاؤ، اجازت ملے تے ول ونڄو۔ اے تساں نہ پچھے، نہ ٻجھے، نہ دروازہ کھٹکھٹائے، ایویں اندر آ ڳئے۔ حضور سائیں فرمایا، تیݙا میݙا نکاح تھی ڳئے۔ سݨدے پئے ہو؟ او حیران ہو کے آہدی ہے، یا رسول اللہ، اے کیویں نکاح تھی؟ قرآن آہدے، زوجناکہا۔ اے میݙا سوہݨا نبی، میں تیݙا نکاح پڑھا ݙتے۔ کیݙی شان آلیاں ہن ازواج مطہرات پاک۔ حضرت زینب پچھدی ہن، یا رسول اللہ، نکاح اچ گواہ ہوندن؟ فرمایا، اللہ سائیں جبریل تے میکائیل کوں گواہ بݨا کے تیݙا میݙا نکاح کرا ݙتے، اللہ سائیں قبول کرا ݙتے۔ آیا کیا؟ سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے 400 درہم حق مہر ݙتا ہے۔ اے پہلا نکاح ہا جیندا زور نال حضور سائیں ولیمہ کیتا۔ ہک بکری ذبح کیتی، ہک۔ 800 بندہ مدینے دا حضور سائیں دعوت۔